چہ ملا عبدالرحیمی لوگا نہ شتا، چہ مہتر لال محمدی لوگا، چہ می سوتکالا۔ تو کجا اتے کہ حال ات کہ پلانی بازار ستکا، سجیں بازار ستکا؟ وتی لوگا۔ تو کجا اتے؟ ما وتی لوگا اتوں۔ تو ہمیں بازار تہا وتی لوگا اتے، آؤ۔ ماتے کرا؟ آؤ۔ بچتگیں لوگ منی، مئے بوتگاں، آ ٹیم با سور سانگ نہ کتا۔ جی ہاں۔ عمر تقریباً چچ سال بوتا؟ دیر انت، 20 سال ما مشکتا بوتگوں۔ من یاد ہے نہ۔ اے واد بش تو مست بھی تو واد بش نہیں؟ کوری؟ کورے۔ اے من مارا اوندا بازار ستکا مردم نہیں، ادا دلوان تو کپتگاں بوتگاں۔ ما ایٹما ملک بوتگاں، چہ ملک تہار بو۔ ما ادا رہتو، ایٹما دبیا بوتگوں۔ 1970 دبیا بوتگے؟ تو آ ٹیم۔ السلام علیکم گلیں راج، شما ہر جاگہ ءَ ہر دمگ ءَ وش و شادان بات ئے۔ سکی و سوری ہچبر شما مگندات ئے، ساہیلیں جمبر شمئے سرا ساہیل و ساچان بات۔ گلیں راج، مرچی ما اتکگاں تربت ءِ ہما بازار ءَ کہ تربت ءِ شہر ءَ چہ 26 کلومیٹر سرا واقع ایں۔ اے یعنی مغرب ءِ نیمگ ءَ۔ اے علاقہ ءِ نام یا بازار ءِ نام پلانی ایں۔ اے پلانی کہ ما شمارا انوں پیش دارگ ءَ انوں، اے 1970 ءَ یعنی اے بازار ساری ءَ اے لوگ نہ بوتگاں۔ اے انوں شما اے مکان گندگ ءَ ایں، اے پوریں بیک گراؤنڈ شما گندگ ءَ ایں، مکان ءَ، مچاں، درچکاں گندگ ءَ ایں۔ اے ٹوٹلی ساری ءَ ٹوپو ءِ شکل ءَ بوتا ہو، اے یعنی ستکا، پوریں بازار ستکا ایش۔ اے بازار چون ستکا، ایشی وجوہات چے بوتگاں، اے پرچا ستکا، ایشی بارہ ما لستیں مردمانا جست کنیں کہ اے درگتا اے چے گوشنت۔ اے بازار اے پلانی بازار کہ ساریا یعنی بازار اے شیپا اے دابا نہ بوتا۔ اے نزدیک ایں، انوں شمارا پیش دارگ ءَ، اے مکران ءَ چہ نزدیک ایں، یعنی تربت شہر ءَ چہ 26 کلومیٹر سرا واقع ایں۔ ساریا اے بازار ءَ، یعنی اے وڑیں بازارے نہ بوتا، اے سجہیں ٹوپو و یعنی گرکن بوتگ۔ اے بازار ما شمارا پیش دارگ ءَ انوں، بلے اے بازار ساریا چون ستکا، 1970 ءَ ایشی وجوہات چی بوتگاں، ما اے درگت ءَ مردماں جست کنیں۔ شما تا ویڈیو اینڈ ءَ مئے ہمراہداری بکنے۔ اگاں شما نوکی ءَ اے چینل سر اتکگ ئے، اے چینل شمئے وتی ایں، ایشی ءَ سبسکرائب کنگ مئے واسطہ یک ٹوہیں دلبڈی و کمکے۔ بیا رویں اے مردماں جست کنیں کہ اے درگت ءَ اے مردم چے گوشنت۔ ستکگاں، بچتگیں لوگ مئے، منی، مئے بوتگاں، آ ٹیم با سور سانگ نہ کتا۔ جی ہاں۔ عمر تقریباً چچ سال بوتا؟ دیر انت، 20 سال ما مشکتا بوتگوں، 20 سال من ادا بھی۔ ہچ کن تو وتی بجن تاریخ نہ بوتا، بلے بزاں لوگ چمبا۔ آ ٹیم دبئی ءَ مسکت شتگے تو؟ نہ شتو، نہ شتگوں، ہمیدا بوتگوں۔ یعنی 20 سال بوتگے؟ 20 سال ما تو بگو میں لوگ ریش پہ بوتا؟ تو کہ آ ٹیم ہمیدا بوتگے نا؟ بلے۔ دبئی ءَ مسکت نہ شتگے نا؟ نہ، نہ، نہ۔ تو شے آس لگتا میں پلانی ءَ؟ پلانی لگتا ہو۔ مشی آ ٹیم تئی عمر یعنی 20 سال بوتا، ریش پہ بوتا؟ 20 سال بوتا، بلے نوک ریش میش بوتگوں ما۔ ہاں۔ نوک ریش میش بوتگوں۔ اچھا، تو گنہ، تو گوشگا ہے کہ گنہ ءَ وھدے کہ آس لگتا 1967 ءَ، پدا یعنی لستے سال چہ پد پلانی آس لگتا۔ آس لگتا ہو۔ پلانی چنچو لوگ تقریباً بوتگاں؟ پلانی لوگ جند ٹوٹل کن بیبا مگشی و بوتگاں، دوست ٹوٹل لوگ سا تھوت کے نستی بوتن، بوتن 50 لوگ۔ 50 لوگ بوتگاں، ہاں۔ نہ بوتگاں نا۔ یعنی جانی نقصان نہ بوتا آ ٹیما؟ اے نہ، نہ۔ لوگ و ہمیں ٹپو بوتگاں آ ٹیما؟ لوگ تو کرگن بوتگاں، کرگن بوتگاں۔ جی ہاں۔ نقصان یعنی مردمانی لوگ ءِ نقصان، نقصان۔ مردم لوگ نقصان بوتگاں۔ اچھا۔ لوگ سوتکگ، بلے مردم جند کسے اگہ موقع بوتگ، تی بنڈ منڈ کاشتگاں۔ کاشتگاں۔ بلے زانگ نہ بوتگ کہ آس چون لگتا؟ آس نو واللہ چیزی گوشی وا، یہ کیا وارڈ کا لاش بنداتا، یہ کتگاں لاش سوتکگاں، پدا جتگاں گواتا۔ آو، آو۔ چیزی وا ہمینچو گوشی، چیزی ہم لاش کے جتگاں گواتا، دار کمارک۔ آو۔ چو وارڈ، وارڈ سوت، وارڈ سوت کو وارڈ دکا چا لوگاں لوگی گپتن گواتا۔ آو، یہ تقریباً ہمیں اندازہ تی ہمیں لوگ، تی ہمیں لوگ ہے نا؟ ہاں۔ تی لوگ ہمیں ٹیم ادا لوگ بوتا ہو؟ ادا بوتگ ہمدا کہ آس ہمشی نہیں کہ انو پسیلین تو ہم کہ گدے مام جان دیاں زورتا۔ مام جان۔ کاپستان کہ ادا چلے لامبا بوتگ، ساری ما ہمدا بوتگ دیما۔ آو، آو، آو۔ ہاں۔ ساری ما سجنے لوگ بوتگ دیما۔ نو کہ ملک سوتکن گورا رندا ملک گورا چیزی ہمدا لوگ با چیزی شو ڈنا پشتا شو۔ تو تقریباً گڑا ایک گنہ آس لگتا نا؟ گنہ آس کہ لگتا، تقریباً چچو پد سال تئی اندازہ کہ یعنی 2 سال گوست، 3 سال گوست یا 4 سال گوست، پدے پلانی آس لگے؟ تو معلوم بی تقریباً؟ پدا چیزی وقت قریباً اندازہ ما گوشی۔ جی ہاں۔ وقت 3، 4 سال گوستا۔ 3، 4 سال گوستا، ہاں۔ ہاں، 3، 4 سال گوستا، یعنی گڑا یعنی 70 گڑا، 970۔ ساری آس کپتا، می رستا گلہ رونا۔ جی ہاں۔ ای آس ہم کپتا گلہ رونا۔ اچھا، دوئیں گلہ رونا بوتگا۔ دوئیں گلہ رونا۔ منا ترا یاد بی کہ پلانی بازار ستکا؟ منا؟ ہاں۔ آئی۔ من یاد۔ تو آ ٹائم تئی عمر چنچو سال بوتا؟ من نزانی قربان بچن۔ تو کئی قد بوتگے تقریباً؟ ما؟ آ ٹائم سور کتا انا؟ آ ٹائم انا، من جنین چک بوتگے۔ جنین چک بوتگے، پلانی بازار ستکا۔ آئی۔ تو کجا اتے کہ حال ات کہ پلانی بازار ستکا، سجیں بازار ستکا؟ تو کجا اتے؟ ما وتی لوگا اتوں۔ تو ہمیں بازار تہا وتی لوگا اتے، ماتے کرا؟ آؤ۔ حال ات کہ پلانی بازار ستکا، تو شتے ہمودا چارگے؟ آؤ، ما شتوں۔ ہاں۔ ما شتوں ترا بو۔ تو تنہا اتے، دزگوار گون، ہمراہ گون شتے؟ ما اللہ۔ تنہا شتے، ہاں؟ آئی۔ تو شتے گڑا آس روکا؟ آؤ، جمبور۔ اچھا، جمبور۔ للک۔ اچھا، تو پدا وھدے کہ اودے اوشتاتے، چچو مردم، چچو لوگ ستک مردمانی؟ پلانی در ستکا۔ ما چی بوئی؟ آئی۔ در ستک پر بو۔ ہاں، ستکا پر بوتا۔ آؤ۔ بلے اودا مردم بیران نہ بوتا نا؟ ستکے ٹیم با۔ مردم انا۔ آج میں کشی ٹوبو بوتگا۔ بوتگا۔ کوڈک بوتگا ہمیں۔ لوگ بانو پانگولا نہ نہ بوتا۔ ٹیم نہ کچا بوتا، بوتا۔ ہچ۔ نہ بوتا۔ ای بی بی کہ نام ہم بیال کو گنے پت مات چوکی مرت نامی کہ۔ نورجان۔ نورجان و نو مرتا۔ کیا؟ کلیل۔ آؤ، آؤ۔ کلیل۔ کافرا بوتگاں۔ کس بانو بانگولا نہ بوتا۔ ساریا یعنی کس کرا یعنی کچائیں بان نہ بوتا، پکا نہ بوتا، ہمیں ٹپو بوتگاں۔ ہچ کوڈک۔ ہاں۔ کوڈک بوتگاں۔ گنے بازار ساری ستکا، پد رندا پلانی بازار ستکا۔ گنے بازار و رندا ستکا۔ ساریا، ساریا۔ ساریا آئی۔ گنے ساریا ستکا، پد رندا۔ گاڑی سڑک سر نشتا۔ آؤ، آؤ۔ ترا یاد بی انگا؟ من آئی۔ تقریباً اے گپارا یعنی بی، اے آوشی 74 سال گپیں۔ آئی۔ 54 سال گپیں کہ پلانی بازار ستکا۔ پلانی بازار۔ ہاں، صحیح، صحیح۔ من یاد ہے نہیں۔ اے واد بش تو مست بی تو واد بش نہیں؟ کوری؟ کوری۔ اے منا ہوش کن، اے و دبیا و ما گو مسقطا و ادا دہکانی کتا۔ دہکانی کتا، ایشی منی ہوش ہے کہ۔ اے کہ لوگ ہمودا بوتگ۔ ہاں، لوگ ہمودا، تئی لوگ ہمودا نہ بوتگ سریا؟ ما جنگلا بوتگ ما۔ شما جنگلا بوتگ سریا؟ ہاں، ما مالچاری نی کتا نا۔ ہمیں گنہ جنگلا پلانی ہے؟ او، ادا پورا۔ شما باز بوتگے آ ٹیم با؟ آ ٹیم با آدینہ بوتا۔ آدینہ جی آؤ۔ او مراہند بوتا، حسن بوتا۔ حسن بوتا جی آؤ۔ او مئے گروپ ہمیں بوتا نا۔ ہاں، صحیح، صحیح۔ بلوچ پارٹی بوتا۔ محمد بوتا۔ شما پہ دیریں ادا اتکگے آبادی توکا، مردمانی توکا دیریں؟ ادا ہمارا بی تقریباً 30 سال بی کہ مئے لوگ ہمیں دا ہاں۔ اچھا، 30 سال بی، ہاں؟ او، 30 سال برز بی کم نہ بی۔ ہاں، اے ٹیم کہ ما شتگاں، اے ڈلا و نشتگاں، مرگ پہ بال مرت نا۔ ہاں، اچھا، اچھا، راست نا، آواز، یعنی مردم نزدہ، یعنی اے ڈل، یعنی دور بوتگاں، روڈ دور بوتگاں۔ بوتگاں، نو شمئے لوگ بوتگاں، دو لوگ نہ بوتگاں؟ بلے جی، آؤ۔ آؤ، آؤ۔ شمئے لوگ دو لوگ بوتگاں۔ راست، ہاں، صحیح۔ نو آبادی شتہ گروک ٹچ۔ آؤ، آؤ۔ آؤ۔ نو ہمیں سب کچھ۔ ترا گنہ سوچ بھی یاد نہ کاؤ؟ ان آئی اگاں ما ادا نہ بوتگاں، بلیدہ بوتگاں۔ تو اچھا بلیدہ بوتگے؟ ہاں، ما بلیدہ بوتگاں۔ شروع لوگ تی بلیدہ بکن بوتگا؟ نہ کہ ما واسطے چون پہ تو پیروکی لوگ؟ پہ تو پیروکی لوگ ہما گو بلیدہ بوتگاں، ادا اے بگانا بوتگاں۔ ہاں، اچھا، اچھا۔ مچ ہمیں دا کشتگی بگانا زمین نو کارے بوتا۔ آؤ، آؤ۔ تے پلانی بازار ستکا اش کتا؟ ہوش نہ کن، واجہ ہوش نہ، پرچہ کہ پلانی بازار ستکا، واجہ ہوش نہ۔ گنہ بازارے؟ گنہ منا ہوش کن، سب کسان مارا ہم دا آ بازار ستکا مردم نی ادا دلوان توکا کپتگاں بوتگاں۔ ما ایٹما ملکا بوتگاں، مچے ملک تہار بو، ما نو نزاناں وتی مردماں کو ادا بگیجاں۔ ہاں، اچھا، اچھا۔ سب کسان بوتگاں۔ تو گنئے کہ ترا یاد بی، پلانی بی ترا یاد، بایدیں بی بی کہ پلانی بازار رندا ستکا۔ گنئے بازار 1967 ستکا۔ اچھا۔ پدا پلانی بازار رندا یعنی 3 سال پد 1970 پلانی بازار ستکا پدا۔ من ترا یاد نبوگن گوشگائیں کہ رندا کہ چدا من چٹتگوں، من گڑا ہما تربت بوتگوں، من گوان پتے ناکوزی ہمودا سنت کتا، ما ہمودا رفتم، نیاتکگوں چٹینگو۔ اچھا، اچھا۔ ہمے واسطہ گڑا واجہ یاد نبوگانی کہ یعنی پلانی بازار کدی ستکا یاد نبوگانی۔ پلانی بازار ستکا یا ٹیم تئی یاد ہے کہ نا؟ پلانی بازار؟ آو، آو۔ دیر انت؟ اے، آو، منی کل تو آ ٹیم انو گنئے بازار کہ ستکا 1967۔ پدا یعنی 4، 3 سال بعد پدا پلانی بازار ستکا۔ ما ادا نبوتوں، چو دبیا بوتگوں۔ 1970 دبیا بوتگے؟ تو آ ٹیم لانچا شتگے؟ اے 1970 جند ما لانچا شتگے، ما اے ٹھیکہ دا مول دادے استے دا سانگور رے۔ آو، آو۔ ڈنوکائیں۔ آو، آو۔ انو منی بیچارہ مرتا زندگی، ہمیشہ پاس لانچا پر، لانچ پر کو پسا ہو۔ مارا 10، 12 مردم مارا ہمیں پسا ہی تھا کو برتے کو۔ 300 کالداری مارا مردم کے۔ شما گنہ والا کے کے بوتگے؟ من انو ہوش نہ کہ بازے نہیں آ۔ من یاد نبی کہ۔ اے دوہا تاو تو بوتاں۔ اے نا، مہتے لال محمد ءِ، پیسرا مہتے لال محمد ءِ لوگا بونکو۔ بونکو گڑا اے ہمسائے گو ہمراہ آسا برتنگو۔ اے باز مردم گڑا درانداد بو۔ ہر کپا دیم شو، ڈلا شو، اینگو شو، پہ وتا کڈکی بستی نشتاں۔ نون پدا مراگائیں۔ بان و بلڈنگ بندگی، لوگ و جاگہ بندگی۔ پل، آ واجہ مولا عبدالرحیمی لوگا نہ شتا۔ چہ مہتے لال محمدی لوگاں، چہ می سوتکالا، چہ آنگو کا، چتر پتائی کو سوتکا۔ اے مے چنچو لوگ سوتکا؟ باز، درسینانی کپ سوتکگاں، درسینانی سوتکگاں، مے لوگ، مے بازار یاس۔